السلام عليكم وأهلا بكم في الدرس الخامس من كتاب سلسلة إسطنبول لتعلم اللغة التركية ب بير. نكمل معكم الوحدة الثانية بفقرتها الثانية. بشر أيكولاري، أيكو حكاية وبشر النجاح، حكايات النجاح. لدينا بعض الكلمات. دافرانش تعامل، آتية من فعل دافران ماك. باكش نظرات، آتية من فعل باكماك. جلوش التبسم أو الضحك من فعل جلماك. ويشيش التعايش. بعض الجمل للتوضيح. هر إنسان farklı bir davranış biçimi vardır. لكل إنسان يوجد شكل تعامل مختلف. دورانش تعامل، بيتشيم شكل أو طريقة. onun bakışlarından rahatsız oluyorum. انزعج من نظراته. gülüşün çok etkileyici. ضحكك مؤثر. eski insanların yaşayış tarzı bugünden çok farklıydı. طرز أو شكل تعايش الناس قديما مختلف كثيرا عن اليوم. ننتقل إلى نص الأوكوما القراءة. يوردن ستيف جوبس، أي ستيف جوبس لللبن. dergilerin ve gazetelerin ekonomi sayfalarındaki başarı öykülerini aklınıza getirin. اجلبوا إلى عقلكم قصص النجاح في الصفحات الاقتصادية للمجلات والجرائد. درجي مجلة، غازيتة جريدة. شك أوفيسlerindeki büyük masalarının başındaki ya da fabrikalarının önündeki iş adamlarını ve iş kadınlarını mutlaka anımsayacaksınız. بالتأكيد ستذكرون نساء الأعمال أو رجال الأعمال أمام المصانع أو على الطاولات الكبيرة التي في المكاتب الأنيقة. Hamdi Uğukaya 39 yaşı demek istiyor. يريد أن يقول عمره 39. Hamdi Uğukaya da onlardan biri. Huwa aydan vahidun minhum. Üstelik başarı hikayesi çok daha renkli. Ve alaveten ala zalik kıssat necahuh mulevvene ay muhtelife kethiran. O huwa dedesi ve babası ile yaz aylarında yaylaya çıkıp koyun güdüyordu. Ve o zamanlar hayatı hakkında hiçbir şey bilmiyordu. Kana yas'ad ila at-talla fi ashhur as-sayf ma abihi wa jaddihi wa kana yaqud al-khirfan. Wa fi tilka wa fi dhalika al-zaman lam yakun ya'rif ayy shay 'an al-haya. Amerika'yı merak edip gitti. شعر بالفضول حول أمريكا وذهب. Şimdi Amerika'nın en başarılı 10 iş adamından biri. الآن هو واحد من أنجح 10 رجال أعمال في أمريكا. Ve 40 yaş altındaki iş adamları arasında en parlak girişimci olarak anılıyor. ويذكر كاسم لامع من بين الرجال الأعمال تحت سن الأربعون. بابانız mandıracılık yapıyormuş. Ona yardım ederek büyümüşsünüz. Nasıl bir çocukluk geçirdiniz? طبعا هذه الأسئلة في المقابلة التي سئلت إليه. أبيكم كان يعمل في الألبان
وكبرتم بالمساعدة أو بمساعدتكم له، كيف قضيتم طفولتكم؟ يجيب: Ben altı kardeşli bir ailede Fırat Nehri'nin kenarında Munzur Dağları'nın eteğinde küçük bir kasabada büyüdüm. كبرت في بلدة صغيرة على أطراف جبال منظور وعلى ضفاف نهر الفرات من عائلة لست أخوة. Hayatım dedemin dizinin dibinde onu izleyerek geçti. Hayati هناك مضت بمشاهدة جدي والتعلم منه. طبعا هنا المعنى الحرفي عند الدليل أو عند تحت جدي. Söz tutmayı وفي الوعد insanlara güvenmeyi ve saygı duymayı ondan öğrendim. تعلمت منه الاحترام والثقة في الناس. Babam mandıracılık yapardı. Abi kana ya'mal fil alban. Ben de yazları yaylaya çıkar ona yardım ederdim. Ve fi ashhur as-sayf kuntu as'ad ila al-hadaba ve aqum bi musa'adatih. Amerika'ya gitme fikri nasıl ortaya çıktı? Keyfe zahara fikr az-zahab ila Amerika. Dil öğrenmek istiyordum. Kuntu uridu taallum lugha. Öylesine ve hakeza bir gidip bakayım dedim ve Long Island'a gittim. Kultu li azhab ve ara ve zahabtu ila Long Island. İlk gidişimde fi evvel zahabi herkes gibi bocaladım. Bocaladım ay tereddet ev te'ercihe vadi. Çok yalnız kaldım. Bakitu vahiden kethiren. Amerika'ya küçük bir sırt çantasıyla gittim. ذهبت إلى أمريكا بحقيبة ظهر صغيرة. Hiçbir şeyim yok sanıyordum. كنت أعتقد أني لا أملك أي شيء. Ama meğer ailem bana birçok deneyim ve bilgi vermiş. وإذ عائلتي كانت قد أعطتني الكثير من الخبرة والمعلومات. Başarılı olmak için her şeye sahipmişim. عندي كل شيء لأكون ناجح. إلك فابريكا نزي دا بابا نزن دستي لكرمش سنز. أول مصنع لكم قمتم بإنشائه بدعم من والدكم. بني زيارته جالدي أتى لزيارتي. Burada hiç güzel peynir yok. Bizimkileri getirip sat dedi. قال هنا لا يوجد أي جبنة جيدة. أحضر من عندنا وبع هنا. همن بير إكي كونتينر getirdik. في الحال جلبنا اثنين كونتينر وطبطانجلارا verdik وأعطيناهم لبائعي الجملة. إيه gitti كان جيدا. Para kazandık, ربحنا النقود. Ardından da ومن بعد ذلك bir fabrika kurduk. أسسنا مصنع. İki yıl bocaladık ama sonra ürün oturdu. يقصد بهذه الجملة تأرجح وضعنا لسنتين ولكن المنتج قد تم أو قد جلس هنا بمعنى ركز. Tam peynir işi düzene oturmuşken bu defa da çobaniyi kurup bir daha risk almışsınız. بعد أن استقر وضع الجبنة عمل الجبنة قمتم بتأسيس شوباني ووضعكم كان تحت الخطر. Yaratılışım böyle. هكذا الخليقة. Çalışmam lazım illa ki. İlla yecib en a'mel. Şobani'nin
Kurulma hikayesi de enteresandır. Ve kıssat tesis şobani aydan müthira lil ihtimam. Masamı toplarken حين كنت أوضب طاولتي elime bir kağıt geldi. أتت ورقة إلى يدي. Üzerinde فوقها makineleriyle satılık yoğurt fabrikası yazıyordu. كان مكتوبا عليها بيع مصنع لبن مع معداته مع الآلات. أتم شبة رميتها إلى القمامة. Yarım saat sonra ve بعد نصف ساعة çöpün içinde kağıdı arıyordum. كنت أبحث عن الورقة داخل القمامة. Ne oldu o yarım saat içinde? ما الذي حصل خلال النصف ساعة؟ Karşıma bir fırsat çıktı. ظهرت أمامي فرصة. Birçok insanın başına her gün geliyor. تأتي لكل إنسان كل يوم أو تأتي للكثير من الناس كل يوم. أما بن فاركتم فدير لندردم ولكني لاحظتها وقمت بتقييمها. أو تشيب كتوسو حياتي من دونم نقطة صدر بيزدان لأن تلك سلة القمام هي نقطة تحول حياتي. Geçenlerde Forbes dergisi sizin için yoğurdun Steve Jobs'u diye bir başlık attı. قامت مجلة Forbes في مرة من المرات كانت قد وضعت عنوان Steve Jobs تاع اللبن عنكم. O enteresan bir başlıktı. كان عنوانا مثيرا للاهتمام. بين إلك توبلانتمزدا في أول اجتماع لنا أركضاشلارما بيز غدا فيرماسي أولابيليرز أما استراتيجيلارمزي تكنولوجي فيرماسي جيبي جيليشتيرماليز. قلت لأصدقائي من الممكن أن نكون شركة غذاء ولكن علينا أن نطور استراتيجياتنا كشركة تكنولوجيات. بسيط يرون منتج بسيط ينيلكتشي يرون ومنتج مبتكر و شاشرتجي بازارلما ينتملرمز olmalı ويجب أن يكون لدينا طرق تسويق صادمة أو مدهشة. ديدم قلت بو هذا أبلن ينتمي لغاية باراليلد وكانت طريقة أبل موازية أو مطابقة لذلك. هالا دا أيلة وإلى حد الآن كذلك. يلدا إيكي كاز يني أورينلر تشيكاررز نخرج منتوجين جديدين في العام. Ambalajlarımızı yenileriz. Ve nujeddid el-ulab. Yeni ürünü son ana kadar açıklamaz ve tüketici de beklenti yaratırız. La nequm bi'ş-şerh an el-unsur el-ahir ve nec'al hunak intizar 'inda el-mustehlik. Ne demişler? وماذا قالوا? Her yiğidin ayrı bir yoğurt yiyişi vardır. كل شجاع لديه لبن مختلف أو أكل لبن مختلف. نتعرف على القاعدة. اسم فيلكلري إش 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 إش. طبعا هي تكملة للفقرة التي قبلها والتي كنا نضيف إليها ما وما أو ماك وماك الاسم الفعلي. هنا لدينا نضيف الفعل أولا ثم نضيف أش أو إيش أو أش أو إيش حسب الحرف الصوتي الأخير ومن ثم إضافة الشخص الإضافة الشخصية. بعض الأمثلة. Onun bakışlarından hiç hoşlanmıyorum.
بكش هنا نظرات فعل باكماك بكش onun bakışlarından hiç hoşlanmıyorum. لست سعيدا أبدا من نظراته. أو لا تعجبني نظراته. Yeni programdaki değişiklikler için herkesin görüşünü almak lazım. Görüş هنا رأي. إذن يجب أن نأخذ رأي الجميع من أجل التغييرات في البرنامج الجديد. أنكرايا بير جديش دونش بلاتي لطفان. لطفان تذكرت ذهاب وإياب إلى أنقرة. جديش من فعل جيتماك ذهاب. دونش عودة من فعل دونماك. أنم جنشلين ده ديكش نقش كورسونا جيتمش. أمي في شبابها ذهبت إلى دورة النقش والخياطة ديكيش. Aşağıdaki boşlukları örneklerdeki gibi dolduralım. لنملأ الفراغات أدناه كما في الأمثلة. İş çıkışında bir kahve içelim mi? اللي نشرب قهوة عند الخروج من العمل. طبعا إيش تشكش إندا هي إضافة مختلفة. Bu işi yarın sabaha kadar bitirmek için hiç zamanım yok. ليس لدي وقت لإنهاء هذا الوقت لغدا صباحا. Senden biraz anlayış bekliyorum. أنتظر منك تفهم هذا. Vapurun kalkış saatini biliyor musun? هل تعرف ساعة نهوض أو ساعة انطلاق السفينة؟ وكذلك الأمر بالنسبة لباقي التمارين أتركها وظيفة لكم. كل ما عليكم إضافته هو الإضافة التي تعلمناها إيش إيش وما إلى ذلك. شكرا لكم على حسن متابعتكم لنا. أرجو الاشتراك في القناة عبر الضغط على زر اشتراك الموجود أسفل الفيديو. ودمتم في أمان الله.